اے ہمارا تو مشوکی گرگ رہتا۔ ہاں، جاگہ پسر ریکو۔ دکان زور بوتگ، نزدیک نہ بوتا۔ جی ہاں۔ اولا دبئی جنگل بوتا۔ جنگل بوتا، جی ہاں۔ جنگل بوتا، اولا اچو مے وڑا لوگنی اچو ٹپن لوگ بوتگ، لوگ اولا لین و بجلی و پنکھا نہ بوتا۔ نہ بوتا، جی ہاں۔ ہاں۔ یا پکا لوگ ماسے نہ بوتا۔ ہمیں کچا بوتگا یا ٹوپو بوتگا؟ ارسی لوگ بوتگا، ارس نے دام نہ بندا۔ ہاں۔ ما شتا نوں عمان سر بوتے۔ عمان، آ عمان چونیں عمانے بوتا، یعنی از ترقی چون بوتا، بلڈنگ چون بوتگاں، لوگ چون بوتگاں، مردم چون بوتگاں، یعنی ہما تو یعنی یا 13 سال تو روگا نوں ہما ٹیم مسقط گپا چون بوتا مسقط۔ السلام علیکم گلیں راج، ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان باتے۔ سکتی و سوری شما ہچبر مگنداتے۔ ساحلیں جمر شمئے سرا ساحل و ساچان بات۔ گلیں راج، مرچی ما اتکگیں اے باگانی تہا، ما ہما مردمانا مرچی ملاقات کنیں یا کہ جست کنیں کہ ہا 40 سالہ، 30 سالہ، 50 سالہ امارات و عمان تہا بوتگاں، وتی زندے گوازینتا، ہوداں ہو کار کتا۔ آ ابتدا ءَ کہ شتگاں امارات و عمان تہا، آ امارات چونیں اماراتے بوتا، آ عمان چونیں عمانے بوتا، آئی ترقی ءِ حوالہ ءَ چون بوتگاں، آہاں چون عمان ءَ دیستا، چون امارات ءَ دیستا، وتی ملک دیستا و شتگاں، پدا آ ملکے کہ دیستگاں، چون کمپیئر کتگے۔ نوں اے درگت ءَ ما ہما مردمان جست کنیں کہ آ 45 سالہ، 50 سالہ امارات و یا عمان ءَ شتگ انت و روزگار ءِ ہوار ءَ بازینے مسقط ءَ یا عمان ءَ آرمی ءَ کار کتا تو بازیں امارات والاہاں باگ و دگہ کمپنی تہا کار کتا۔ مرچی ما رواں باگانی تہا، یعنی انوگیں کہ ہما ٹائم ءَ کہ دہکان کہ بوتگاں یا کہ کار والا بوتگاں، آ تو اکثر ہنو اے باگانی تہا مارا گندگا پیداکاں۔ آ ہنو ہمے کاشتکاری ءَ گوں ہمگرنچی کنگاناں۔ ہمے واسطہ ما زیادہ ترگان باگانی تہا، تانکہ منی گند و نند ہمے مردمانی گوما بہ بی کہ ہا مردم چی گوشنت آ درگتا۔ شما اگاں اولی رندا اے چینل ءِ سرا اتکگے، کیچ داستان ءَ گا، اے شمئے وتی ایں۔ ایشی ءَ سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوہیں دلبڈی و کمکے۔ شما تا ویڈیو اینڈا بچارے، ہنو مئے باگے تہا 10 منٹ بھی ترگانو، من دہکانا نہ گندگانو کہ آ امارات و مسقط ءِ تہا بوتگاں۔ من چداں چہ دکائیں، نوں من دیما رواں، چنکہ ایشانی گوما منی ملاقات بہ بی۔ شما فی الحال شما اے ولاگ ءَ را چاران بے۔ دبئی ءِ توکا نا، یا پکا لوگ ماسے نہ بوتا۔ ہمیں کچا بوتگا یا ٹوپو بوتگا؟ ارسی لوگ بوتگا، ارس نے دام نہ بندا۔ ہاں۔ انچے لوگ بوتگا۔ اچھا، اچھا۔ دوست۔ نہ روڈ تو دیستا۔ روڈ سے دبئی ءَ بغیر، جی ہاں۔ چہ شارجہ ءَ، جی۔ ریک ءِ توکا سے شپ و سے روچا بیٹ پوڑی گاڑی شتا۔ او۔ بجری ءِ روپگا۔ اچھا، اچھا۔ ہما وقتا۔ صحیح۔ انو بادشاہی کنگا نا، مئے برے ہچ نیست انو۔ کجے پہل، دریا توکا پہل بنائے تا چما سر شتا۔ یعنی کار ہما ٹائم بوتا ہودا؟ ہاؤ۔ کار بھی ہما ٹائم بوتا۔ ہما ٹائم کار بوتا، روز کم بوتا۔ جی ہاں۔ بلے کار بوتا۔ بلے شیخ راشد اسحاق بات و اللہ ادا، ای اللہ، اللہ جنتا بگا۔ جی ہاں۔ وہ گوشتگی، ابو دبئی ءَ گوشتگی، شارجہ ءَ گوشتگی، عجمان ءَ گوشتگی، ہر وھدے منی بلوچ شما گپتا چہ ابو دبئی ءَ چہ اینگو، آؤٹی مکنے۔ ہاں، بیارے اچھا۔ دبئی ءَ ریدی۔ دبئی ءَ ریدی۔ بلے، بلے روزگار کنا بزکا۔ ہاں، زبردست، زبردست۔ انچے مردمے بوت۔ صحیح، صحیح۔ آئی ءِ شیخ راشد ءِ سواری بوتا یا گھوڑائی۔ تنا یک گھوڑائی بوتا۔ یک گھوڑائی بوتا، شش بدو بوتگا۔ جی ہاں۔ پادا شتگا، اتگا، نبی، نبی چہ دبئی ءَ بگے، چہ تربت ءَ گا۔ دبئی تا تربت ءَ گا، جی ہاں۔ ہمے چو بی آؤ۔ ہاں، زبردست۔ آ سوار بوتگا، اے بدوی دمبا بوتگا، چکہ ہمودا شتگا، مجلس۔ ہاں۔ اے یعنی پادانی دمبے بوتگا؟ پادانی دمبے بوتگا۔ ہاں، صحیح، صحیح۔ اے بدوانی تنکا چنچو بوتا؟ آؤ۔ 30 کلدار۔ 30 کلدار، یعنی 30 درم۔ آؤ، 30 درم بوتا۔ ہاں، صحیح، صحیح۔ حسینی گپتا وارتا، ہما لٹکی مشک نہیں؟ جی ہاں۔ انچنی گپتا وارتا باز کارا نا، نا، ایسے نا، اے نا گہوا بوتا۔ گہوا بوتا، ہاں۔ آؤ، نا گہوا۔ ہاں، نان کجا ایسا دیتا اے بدواں یار؟ آؤ، گوج بھی وارتگ ایشاں۔ گوج وارتا، ہمیں سہرے گوجے نیست۔ جی آؤ۔ ایشی گپتا بوسی ہما پیما وارتا، تو بدا وہ بلے تحفہ دات۔ اچھا، آ ٹیم پہ، ہاں۔ ہاں۔ صحیح۔ یکے ہمیں زوم سیاوکی۔ آؤ، آؤ۔ تو بدے تو پہلے ترا پنچی نوٹے داتے، من گلوں، منا صدی رستا۔ صحیح، صحیح۔ زبردست، زبردست۔ اچھا، تو منا یہ بگوش کہ شما یعنی 600 بوتے، 700 بوتے شتے مسقطا نا؟ جی آؤ۔ مسقطا شما کہ برتے، مسقطا برتے شما نو یعنی وتی علاقہ دیتا، وتی میتگ دیتا، پاکستان دیتا۔ شما شتا نو عمان سر بوتے۔ عمان، آ عمان چونیں عمانے بوتا، یعنی از ترقی چون بوتا، بلڈنگ چون بوتگاں، لوگ چون بوتگاں، مردم چون بوتگاں، یعنی ہما تو یعنی یا 13 سال تو روگا نو ہما ٹیم مسقط گپا بجن چون بوتا مسقط؟ واجہ آ وقت مسقط اشتے مسقط نہ بوتا۔ نہ بوتا، اچھا۔ انا۔ ہاں۔ اے واسطے کہ اچو کہ میں کورا آپ آورتا، مردم ٹالی سرا گوستگاں۔ ہاں، اور واجہ اودا جاگہ نام بھی شمے قومی مردمے، مدے مردمے شما بلکہ وزٹ کتا۔ جی ہاں۔ اودا جاگے گوشانتی ہستے ایئرپورٹ کرے۔ جی ہاں۔ ایئرپورٹ کرے کدیر کائے، اودا سیدھا ترا ٹیکسی ایئرپورٹ توکا ہر وقت وپتگاں۔ جی ہاں۔ ترا سوار کنا اودا برا برج سوائی گوشے جاگہ را۔ برج سوائی، جی ہاں۔ برج سوا گوشے ادا ٹیکسی نو ہرچ منطقہ روے ترا ادا ٹیکسی رسی۔ جی ہاں۔ ہرچ سائیڈ ہے ترا ہما سائیڈ رسی۔ جی ہاں۔ ادا پیک اپ بوتگاں وقتا۔ سارے پیک اپ بوتگاں۔ پیک اپ بوتگاں۔ جی ہاں۔ پیک اپ سنگل ڈور پیک اپ بوتگاں، ڈبل ڈور پیک اپ بھی نہ بوتا۔ نہ بوتگاں، جی ہاں۔ زیادہ زیادہ سنگل بوتگاں۔ جی ہاں۔ پیسہ 250 کلدار یہ کرا بوتا ہما ملکی۔ 250 ریال۔ نہ، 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 جا تھنا 250 کلدار۔ کلدار، ہاں، ہما ملکی مثلا نو ما 250 کلدار نہیں، ہاں۔ آئیے 250 پیسہ بوتا۔ اچھا، پیسہ بوتا، جی ہاں۔ 250 پیسہ بوتا۔ جی ہاں۔ رویا شتگا راہ نہ بوتا۔ اچھا، راہ نہ بوتا، کورا آپ آورتا۔ جی ہاں۔ ہمیں اوشتاتگا، وتی آپ ہلتا، بلے اودا آپ کہ ہلتا، بس اشاں وتی کور و کیا راہ و گیشیتا شتگا، مطرح شتگا، ہاں جی، اور رویا شتگا۔ اودے بازار دو نام گپتی بازار، ہاں۔ روی مطرح۔ مطرح۔ جی ہاں۔ مطرح مشہور بازار، گورنمنٹ سلطان ہمان صرف روی۔ روی، جی ہاں۔ اور سیپا مات کے اشکی کنر بوتا، ریک بوتگا، پیری گڈالی مچ بوتگا۔ ہاں۔ تیاب لمبائیں۔ اچھا، تیاب لمبائیں۔ تیاب لمبائیں۔ اچھا، اور لوگ چون بوتگا ہیں؟ لوگ نہ بوتا۔ اچھا، لوگ، لوگ مردم، مردم۔ مردم بوتا، بلے شہر زیادہ مابیلہ بوتا۔ انہ مطلب اشتا کہ یعنی انو مثال تئی لوگ یعنی کمرہ بلڈنگ توکا تو نا، گڑا آ ٹیم کہ ہمیں مسقط مردم، عمان مردم نشتگن، چون لوگن تا نشتگن؟ آ وجہ لوگن توکا بوتگا، بلے میں سمجھے نہ کہ ما فوجی سرکاری ما ملازم بوتگیں، مارا ادا کہ بھرتی کتا، بھرتی وتی کیمپ توکا، ہاں۔ ہمیں گورنمنٹ کہ ہمیں فوجی مردم استعمال کتگاں، ہاں۔ ہمیں ادارہ شر بوتگاں، جی ہاں۔ بلے چیزی شر بوتگ و چیزی ہستی، ہما دار دگہ وڑی سسٹمی ہستی، جی ہاں۔ آ بنائینتگاں، ہمیں توکا ما بوتگاں۔ اچھا۔ نو لوگ موگ بوتگاں، انگو مابیلا، سیپا، سیپا والا ما شہرانی توکا۔ بلے یعنی لوگ یعنی بلڈنگ نہ بوتگاں؟ بلڈنگ نہ بوتا نا، بلڈنگ یک کچا لوگ بوتگاں، تی سمجھا نیتی۔ ہاں۔ آنگو دگہ شہری ہستی، آ شہر آنگو ما شتگیں، آ شہر پورا بیلٹ، اچھا۔ گوادرے بیلٹ بوتا۔ اچھا، گوادر والا۔ پورا گوادرے بیلٹ بوتا، یکیں گلی تو شتگے، یکیں گلی۔ ہاں، بالکل، بالکل۔ اور چی کچائیں لوگ، حساب کتاب، دروازہ، دوہا میں بلوچی حساب بوتگا۔ اچھا، دلوش جان، تو منا اے بگوش کہ آ ٹیمبا 1970 تو شتگے اماراتا۔ ہاں۔ اماراتا شتگے لانچ ذریعہ ہا، تو وھدے کہ امارات ء سر بوتگ ئے، ہاں۔ امارات چونیں اماراتے بوتگ؟ مطلب ترقی ء حوالہ ء اودے مردمانی رویہ چون بوتگاں؟ بلڈنگ بوتا، روڈ بوتا، چون بوتا، جنگل بوتا، چون بوتا آ ٹیم ء کہ تو سر بوتگ ئے؟ آ ٹیم ء واجہ ما کہ شتگاں دبئی، دیرہ دبئی گوشاں، کہ گوشاں پارٹ دبئی یا کہ گوشاں دیرہ دبئی۔ جی ہاں۔ ہمے دیرہ دبئی کمکے چار پانچ بلڈنگ بوتا۔ جی ہاں۔ پارٹ دبئی ء وا ہما کوہنیں پرانا مئے شمئے لوگانی وڑیں بوتگاں۔ اچھا، اچھا۔ مئے شمئے لوگانی وڑیں بوتگاں۔ باقی اے ایریا کہ ما کارا بوتگاں، جی ہاں۔ اے وا جنگل بوتگاں۔ جنگل بوتگاں، اے اچھا۔ جنگل بوتگاں، زید چہ شارجہ ٹیکسی آ ٹیما کرا 10 روپیہ بوتگ۔ جی ہاں۔ شارجہ چہ، یعنی پجیرہ تو آنگو کہ شتگے ترا گاڑی وہ نہ ملے، ترا وقت پجیرہ گوشتے گاڑی پاسنجر نہیں۔ جی ہاں۔ بلے دبئی، آ وقتی دبئی نہ بوتگ۔ جی ہاں۔ آ وقتی دبئی ء انچیں مردم ء بکنگی جنگل ء باگنی کاروں ترستگ و۔ ترستا، اچھا، اچھا۔ جنگل بوتا نا۔ جی ہاں۔ انچیں جاگہ لینو نہ بوتا۔ جی ہاں۔ انچیں جاگہ سردیں آپو نہ بوتا۔ نہ بوتا، جی ہاں۔ اے چیز نہ بوتا۔ دبئی بنتا چہ 2002 چہ 2003 چہ شروع ہیں۔ اچھا، اچھا، یعنی ترقی حوالہ ہا۔ ترقی گا ہو۔ 2002، 2003 شروع ہوئی۔ شروع ہوئی، او تک کہ اتکا یہ اندازہ تھا، میں ٹیم اشتگوں پجیرا 2001 کا۔ جی ہاں۔ پجیرا جا کنتے گرپا ادا یک بلڈنگی کارا نوکی بوتگاں۔ اچھا، اچھا۔ یک بلڈنگی کارا بوتگاں نوکی، ہما دریائے نیمگا۔ جی ہاں۔ بلے باقی اینگو، اچھی میں گوشم، میں لوگ بوتگاں، ہوٹل بوتگاں، دکان بوتگاں، بلے ہمیں طریقے بوتگاں۔ اچھا، اچھا۔ او گپش کہ انو نا۔ انو تک ما یلہ داتا 2019، انو و تو بگو مارکیٹ، دکان، روڈ شارٹ کٹ ہے۔ اچھا۔ انو تو بگو، نیمگا تو شر ہمیں جاگہ بنے تا شدے۔ جی ہاں۔ پجیرا۔ جی ہاں۔ ملکانی گوشی کمتری ملک پجیرا بوتا۔ شارجہ، جی ہاں، بنے تا، عجمان بنے تا، راس الخیمہ بوتا، ملبوین بوتا، دبئی بوتا۔ جی ہاں۔ اے و لین نا، اے ملک، جی ہاں، لین تو اتکے دیتگاں۔ جی ہاں۔ بلے گپشیں کہ اے پجیرا و ملکانی ہما گپشیں کہ چو اے کراچی مئے ملک آخری گندے۔ جی ہاں۔ پجیرا ملکانی آخری بوتا، چہ پجیرا چہ پاکستان سک نزدیکی۔ نزدیکی، ہاں، جی ہاں۔ نو پجیرا بلڈنگانی سر مانا چکری۔ مان چکری، جی ہاں۔ نہ، پجیرا بلڈنگانی سر، انچی بلڈنگ منی وتی ارباب بستگ، میں حساب کو، جی ہاں۔ 27 سطح شتگ، رند منی گردش رو، میں یلہ دا حساب۔ اچھا۔ دگہ یک بلڈنگی ہر جابر کمپنی بنائے تا، مطلب گرپا۔ جی ہاں۔ اے بلڈنگ چیر یعنی بم پدما دے سب، پر تو ہر نیمگا رو تو شو گوما گون انگو۔ صحیح، صحیح۔ او، ہمارا تو جو نو آٹی میں دورا ہمیں وڑ بوتا۔ صحیح۔ او، اولا ما ریل را داتا ڈاکانا۔ جی ہاں۔ او کیسٹ پر کو ابھی کاغذ لکھتا را داتا۔ کاغذ لکھتا، جی ہاں۔ باقی ماہ ماہ یا راہ بوتگا۔ راہ بوتگا، ہاں؟ جی ہاں۔ انو تک ما شتگوں، انگتا ہمک پدیما موبائل گون نہ بوتا۔ نہ بوتا، جی ہاں۔ ہمک پدیما گون نہ بوتا، 2003، 2004 آ چی، نو ہمیں سادہ موبائل درت کا رندا کیمرہ والا، میں پہ، جی ہاں۔ مردم والا، ابھی بود بوتا روڈے سرا، بوداں جتا، دا لوگی ٹیلیفون سرا۔ جی ہاں۔ ادا لوگاں ٹیلیفون ما بوتا، لوگاں یا جتا۔ صحیح، صحیح۔